اري هتي ته ابي جي قبر هئي. ايڏي وڏي بلڊنگ ٺاهي ڇڏيون. ظلم ڪري ڇڏيون. ڏسان هاڻي انهي گهر واري کي ڪاڏي ويندو. ڀائو او ڀائو هيڏي آ هيڏي آ. آهي لاهوتي خير ته آهي؟ جڳهه تنهنجي آهي هيء؟ نه بابا منهنجي نه آهي جڳهه هي ٻيو هي پاڙي جو آ. ڇو خير ته آهي نه؟ انهي کي سڏ ڪري آ يار هي منهنجي گوار ابي جي قبر مٿان جڳهه ٺاهي ڇڏي اٿئي. قبر؟ ها. تنهنجي پيء جي هتي هئي ڇا؟ ها نه هي جڳهه ٺاهي ڇڏي اٿن وڏو ظلم ڪيو اٿن. هڪڙي قبر هتي الائي ڪيتريون قبرون ڊهي ويون هتي جايون ٺهي ويون. هي ڪرڪيٽ ڏسين نه ٻار کيڏندا وتن ٿا اهو مدرسو ٺهي ويو هي ڏسين نه ته هي ڪي ٻار هي ٻار ڏسين نه راند کيڏندا وتن ٿا ڪرڪيٽ. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي بس هاڻي تون سڏ ڪر جيڪو آ سو مالڪ کي مان نه ڇڏيندومانس مان مان سڏ ڪري چيان ٿو مالڪ کي موڪليائين ٿو ۽ جو الي سان پاڻ سان ڳالهاء ها پاڻ پاڻ منهن ڏيانس ٿو تون وڃ ڪا ڳالهه ئي ناهي ابي جي قبر جي مٿان جڳهه ٺاهي ڇڏي اٿئي ڇڏيندومانس. ڏسان ٿو اچي اچي ويو. ڀائو هي جڳهه تنهنجي آ؟ ها ڇو؟ هتي منهنجي پيء جي قبر هئي هتي قبر. ڪاٿي؟ هتي. اڙي ابا الله الله ڪر پيء جي قبر هئي هتي وري وڃ ڪاٿي ٻئي هنڌ ڳول پيء جي قبر. اڄ ڀلا ڀنگ جا نشا نه ڪيا اٿئي ها موالي؟ نه نه نشو مشو اڄ ڪونه ڪيو آ منهنجي پيء جي قبر هئي هتي تون وري اچي هتي قبضو ڪري ايڏو وڏو بنگلو ٺاهي ڇڏيو اٿئي. اڙي ابا مان ٺهيل جاء ورتي آ اڳ ۾ ڪنهن ٻئي ٺاهي آ مان نه ٺاهي آ مان پئسا ڀريا آهن جاء ورتي آ ڪو مان مقام خريد ڪونه ڪيو آ وڃي پيء جي قبر او هيڏي اندر مقام ۾ ڳول او هيڏي. نه پوء هي منهنجي ته پيء جي قبر هئي نه پيء جي ڇڏيندو قبر او ناهي. هوڏي اٿئي هوڏي وڃ تجر ڏي وڃ تجر ايڏو ڏي. ظلم مسلمان جو تان هل. موهن جي قبرن جي مٿان به جڳهيون ٿا ٺاهي ڇڏيو. وڏا ڪي ظالم نه ڇڏيندو مان وڃان ٿو مان ڊي سي ڏي ڏسون ٿا اڄ انهي.